بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. معكم مدام سلو حسيبة, enseignante à l'école supérieure de gestion et d'économie numérique du pôle universitaire de Roulia. Donc مازلنا toujours مع الموديول comptabilité des sociétés ou le chapitre modification du capital. Mais درك رانا نهضروا على la troisième modalité d'augmentation de capital اللي هي l'augmentation par apport en numéraire, معناها بمساهمات مالية. Très bien. Donc كنا درنا une vidéo explicative على هاد la modalité. Maintenant on va commencer على نبداو les applications تاع هاد la modalité d'augmentation de capital. نبداو une première application. وانا حاولت اني نرتب لي زابليكاسيون بحيث كل مره ندخل لك حاجه جديده غير بالعقل. Donc la première application sur l'augmentation de capital par هنا on va augmenter le capital باش l'augmentation de la valeur nominale de l'action. صح كيفاش هادشي؟ alors تبعوا معايا. La société Anouar SPA عندها un capital social تاع 500 KDA. Les 500 KDA, ils sont répartis en 500 actions. La valeur unitaire, bien sûr, ça sera 1 KDA, c'est-à-dire 1000 dinars. Suite à une assemblée générale extraordinaire, le conseil d'administration, il a décidé à l'unanimité, il a décidé d'augmenter le capital de la société via l'augmentation de la valeur nominale de l'action. La valeur nominale de l'action qui est 1000 dinars, on va l'augmenter pour qu'elle atteigne le double de la valeur nominale. معناه كانت 1000 دينار, il a décidé باش تولي 2000 دينار. كيفاش راح تزيد 2000 دينار؟ هنا ça sera par apport en numéraire. معناها لي زاكسيونير القدم لازم يجيبوا لنا دراهم باش لا فالور تاع لاكسيون اللي كانت 1000 شحال تولي 2000. صح. Le notaire a pris en charge l'opération d'augmentation et de perception des fonds y afférents. Bien sûr parce que هنا لازم يكون فيها notaire. C'est normal. وعلاه parce que الناس لي زاكسيونير القدم راحين يجوا ويجيبوا معاهم دراهم كل على حسب عدد الأسهم اللي عنده. إلا كنت أنت مساهم بثلاثة أسهم, كل سهم راح تجيب له 1000 دينار زيادة, باسكو كانت 1000 دينار حبينا نرجعوها 2000, معناها شاك أكسيون راح نزيد لها شحال, حنزيد لها 100 دينار. بون قال لك لي زونورير تاعو هذا مخدمش باطل بيان سور. لي زونورير تاعو ديروه ب 10 000 و لي طاكس d'enregistrement c'est normal parce que c'est une opération تندار لازم لها des taxes d'enregistrement تاع capital. المطلوب فقط انك tu enregistres parce qu'en fait انا ما كان يحسبني والو. هنا دراهم راح يدخلوا للشركه, الكابيتال راح يزيد بهذه الدراهم, وعندنا ان نوتير كي ابري اون شارج هاد لوبيراسيون نخلصوها. معذره. دونك المطلوب منك سي لونغيسترمون كونطابل نتاع هاد لوغمونطاسيون داخل لي ليفر دو لا سوسيتي الانوار. الو شوفوا معايا كيفاش نكتب. الحاجه الاولى نكتب compte 4561 5 actionnaires rapport en numéraire كما كنا نديرو في لا كونستيتيوسيون. صح ولا لا؟ كنا هذه في البروميس دابور كنا نديرو لو كونت 4561 5 و 4561 1 c'était les apports en nature. هنا 4561 5 actionnaires apport en numéraire واش يقابلوا لو كونت 10 12. داكور. دونك هنا عندي 500,000. منين جات هاد 500,000؟ كل عندي 500 سهم, كل سهم قررت انه نزيد ندير له ارتفاع ب 100 دينار. دونك هاد لا ديسيزيون طالبه لي زاكسيونير وافقوا عليها, خلاتني المؤسسه ولا عندها حق تجاه هاد لي زاكسيونير. هاني كتبتو في لو كوتي ديبي 4561 5 يا اكسيونير يا مساهمين راكم بيسك وافقتوا على لا سوسيتي, معناها وافقتوا انكم تجيبوا للمؤسسه 500,000 باش نوغمونتي به الكابيتال. تري بيان.
دونك هاد لي 500,000 هادوما الحق هذا نسولديه باش اون فوا لي زاكسيونير يجوا يحطوا دراهم عند لو نوتير لو كونت ولا شفيتو عليه 467. اوكي دونك نسولدي لو كونت 45615 وقتاش كيجوا لي زاكسيونير يحطوا دراهم هادو عند لو نوتير. فوالا ليكريتور لو كونت 467 لو كونت 45615 اكسيونير رابور en numéraire دونك عندي 500,000. ومن بعد هاد لو نوتير ما يخليش دراهم عنده، واش يدير؟ يروح يحطهم في لا بنك. اوكي دونك نسولدي الحق تاعي تجاه لو نوتير بلا بنك. دونك لو ديبو وقتاش هادي سي لو ديبو دي زابور à la banque. ومن بعد واش يصرى؟ à ce moment là une fois on a déposé l'argent les fonds de la banque, le capital appelé les كان non libéré واش ولا capital appelé et libéré. donc نسولدي le compte 10-12 باش le compte 10-13. ومن بعد نقدر bien sûr le compte 10-13 هدايا نسولديه le compte 101 régularisation du capital نحطو في le capital émis. bon bien sûr toute l'opération elle a nécessité des honoraires ou des taxes d'enregistrement. ok نخلصهم نكتبها le compte 622 honoraire notaire ou le compte 6451 taxe d'enregistrement باش la banque règlement des honoraires et des taxes d'enregistrement. donc les honoraires ب 10 000 ou les taxes d'enregistrement ب 4 000. donc je vais créditer ma banque ب 14 000. ok donc voilà pour la première application terre l'augmentation du capital par apport en numéraire. هنا طالما ما درناش ما دخلناش واحد براني، جوست هذه اول طريقه ممكن تكون داخل هاد لا موداليتي انه لي زاكسيونير ديالنا القدم نزكيو لهم باش كل واحد فيهم يجيب une augmentation يجيب فون pour augmenter la valeur nominale de l'action. la valeur nominale هنا هذه اسهل حاله انه ما يدخل حتى واحد براني جديد، وانما juste les actionnaires القدم ils vont est-ce que c'est la modalité par rapport en nature. oui, on a augmenté le capital par apport en numéraire. وين بصح هنا on n'a pas émis de nouvelles actions. les actions القدم اللي كانوا on a augmenté la valeur nominale ديالها. اوكي دونك نحبسوا في هاد لا فيديو هنا باش ما نشوفوش une autre application نشوفوها في une autre vidéo. d'accord دونك حبيت نبدا بحاجه خفيفه دونك ان شاء الله تكون لحقت الفكره. في نهايه لا فيديو نقول لكم بالتوفيق ان شاء الله والسلام عليكم.